بسم الله الرحمٰن الرحيم سر ڪوهياري داستان پهريون ليل نه جاڳينء لک سينء نفس عقل نوم صباح رجل يخرج ويئي ذات جتاڻي قوم لا ابالي اليوم هذا هو فيها ينڪر. سسئيء کي چئي ٿو ته، ليل نه جاڳينء لک سينء، رات جي ذري تائين تون ڪانه جاڳينء، نفس، عقل، نوم، نفس معنيٰ خودي، عقل معنيٰ کاڌو، نوم معنيٰ ننڊ. تو صرف نفس يعني خودي، کائڻ پيئڻ ۽ ننڊ کان سواء ٻيو تو ڪجهه ڪونه ڪيو. صباح رجل يخرج، صباح رجل يخرج ان جي معنيٰ آهي صبح جو مرد هليو ويندو، ويئي ذات جتاڻي قوم يا جتن جي قوم يا ذات وئي هلي توکي ڇڏي ويا، لا ابالي اليوم، لا ابالي بي پرواهه، غافل، اليوم اڄ، هذا هو فيها ينڪر، هذا معنيٰ هيء، هو اهو، فيها ينڪر اهو ماڻهو بي خبر رکيو ويو آهي. معنيٰ سسئيء کي بي خبر رکي ۽ هي ماڻهو روانا ٿي ويا ۽ اهو انهيء ڪري جو هيء غافل بي پرواهه رهي. ليل نه جاڳينء لک سينء ڪلي نوم ڪياء، ڪم ٿي پهچ قريب کي اجلس تو نه جڳاء، مٺي مهمانن سين روئي رات وهاء، جيلا ننڊ ڪياء تي روز رهين ٿي راهه ۾. ليل نه جاڳينء لک سينء، رات تون ذري جي برابر به ڪانه جاڳينء، ڪلي نوم ڪيا سڄي رات تو ننڊ ۾ گذاري، ڪم ٿي پهچ قريب کي، ڪم اٿي پهچ قريب کي، اجلس تو نه جڳاء، ويهڻ توکي مناسب ناهي، مٺي مهمانن سين، اي بدبخت انهن مهمانن سان روئي رات وهاء، پنهنجي رات روئندي گذار، جيلا ننڊ ڪياء. تي روز رهين ٿي راهه ۾، تو ڇاڪاڻ جو ننڊ ڪئي، انهي ڪري هاڻ هميشه لاء تون رستي ۾ پئي گذارين. ليل نه جاڳينء لک سينء، شام ستينء سڀ رات، اوڳي اوٺيئڙن جا پهه پڇين پرڀات، ٿيء سڳر تن جي ساٿ، ته ڀوري ڪنهن ڀال مڙين. ليل نه جاڳينء لک سينء، رات جي ذري به تون جاڳينء ڪانه، شام ستينء سڀ رات، شام کان وٺي سڄي رات تون ستل رهينء. اوڳي اوٺيئڙن جا پهه پڇين پرڀات، اي موڳي هاڻ تون انهن جتن جا پهه پڇين پرڀات، پئي گس انهن جا پڇين پرڀات مهل صبح جو. ٿي سڳر تن جي ساٿ، تون انهن ساٿ جي سڳر ۾ وڃي رستي ۾ انهن سان گڏ ته ڀوري ڪنهن ڀال مڙين ته اي نادان انهن ٻروچن سان ڪنهن مھربانيء سان تون ته ملي وڃين. ليل نه جاڳينء لک سينء، ستينء رات سڄي، هتان هوتاڻين جون وهيون خرجينون کڄي، ڀوري تون ڀڄي، سبب ڪنهن ساٿ مڙين. ليل نه جاڳينء لک سينء، رات مان ذري تائين به ڪانه جاڳينء، ستيء رات سڄي، سڄي رات تو سمهي گذاري. هتان هوتاڻين جون وهيون خرجينون کڄي، انهن هوتاڻين ٻروچن جون جا ٻورا هتان کڄي ويا. ڀوري تون ڀڄي، سبب ڪنهن ساٿ مڙين. اي نادان! تون ڪنهن ڀڄي وڃي ڪنهن سبب ڪنهن ذريعي سان پنهنجي انهي ساٿ سان قافلي سان وڃي هوند ملين. اجلس ڪري اٿيا، تنواريو توڏن، نوم نوازي تن کي، مرحبا موڏن، رڙهي رس روڏن، اليوم سيرو سسئي. اجلس ڪري اٿيا، ويهي ئي اٿيا، تنواريو توڏن، انهن جبلن پنهنجا آواز ڪيا، نوم نوازي تن کي، انهي نوم نوازي تن کي، شل اها رات جيڪا سا انهن کي غفلت ۾ رهن، مرحبا موڏن، پر اها انهن اٺن کي مرحبا هجي، شاباس هجي، رڙهي رس روڏن، انهن تون ڊوڙي وڃي انهن روڏن اٺن کي پهچ، اليوم سيرو، هيء اڄ ئي سفر ڪريو، هي قرآن شريف جي جيڪا آيت آهي، سسئي، اي سسئي! شبان شب ساٿ پلاڻيو، لکن جاڳينء ليل، نماڻيء کي نوم جا، نيڻي پيئڙا نيل، هئي هئي حبسايون ڪريين، ازدر نه ايندئي ايل، ساجهر وقت صبح جي، پلٽيو پون پيل، ٿي واويلا جي ويل، ٿي سسئي ساڻ سيد چئي. شبان شبان شب ساٿ پلاڻيو، راتو رات ۾ هنن پنهنجو ساٿين پلاڻ رکيا معنيٰ وڃڻ جي تياري ڪئي. لک نه جاڳينء ليل، تون رات جي ذري به ڪانه جاڳينء، نماڻيء کي نوم جا، هن ويچاري کي ننڊ جا نيڻي پيئڙا نيل، هنن نيڻن اکين ۾ پيئڙا نيل معنيٰ اهي نيئر جيڪي هن تي گهر ڪري ويا. هئي هئي حبسايون ڪرين، افسوس تون حبسايون پئي ڪرين، بخل پئي ڪرين، ازدر نه ايندئي ايل، اي ايل تنهنجا دوست تو وٽ جي گهر نه ايندا، ساجهر وقت صبح جي پلٽيو پون پيل، هاڻ صبح جو سويل هن جو ڏٺان ته هو اهن ڪونه ته هاڻ هن جا پيل، هن جا اکيون جيڪي آهن سي اهي پلٽيو پون، انهن مان پاڻي پيو وهي. ٿي واويلا جي ويل، ٿي سسئيء ساڻ سيد چئي، سيد چئي ته هاڻ يا هن سان سسئيء سان ته ماتم وارو هڪڙو منظر ٿي ويو. غافل غفلت ڇوڙ، تون ڪيئن اڻاسي اوجهري، چپاتا چڙهي ويا، وڃي پهتا توڙ، نيڻي ننڊ اکوڙ، جم ورن ۾ واڪا ڪرين. غافل غفلت ڇوڙ، اي غافل، اي سست، تون پنهنجي سستي ڇڏ، تون ڪيئن اڻاسي اوجهرين، ڪيئن تون اڻاسي معنيٰ بي نڪي چئجي يا ناس پتي کان سواء معنيٰ تون ڪيئن پئي اوجهرين، ڀٽڪين پئي، جهوٺا پئي کائين. چپاتا چڙهي ويا، وڃي پهتا توڙ. هو خاموشيء ۾ چپ چپا ۾ چڙهي وڃي پهتا توڙ، وڃي پنهنجي منزل تي پهتا. نيڻي ننڊ اکوڙ، پنهنجي ننڊ نيڻن مان اکين مان ننڊ ڪڍ. جم ورن ۾ واڪا ڪرين، ائين نه ٿئي جو تون انهي ورن وڪوڙن ۾ پئي دانهون ڪرين. سنجهي رهن سمهي، غافل منجهه گهرن، ليڙن جو لطيف چئي، ڪر گل سوئي نه ڪن، سي ڪوهه پرين پسن، جي سنجهي رهن سمهي. سنجهي رهن سمهي، غافل منجهه گهرن، هي غافل سست جيڪي آهن سي سنجهي کان ئي پنهنجن گهرن ۾ سمهيو رهن، ليڙن جو لطيف چئي، ڪر گل سوئي نه ڪن، لطيف سائين ٿو چئي ته انهن اٺن جو تو ڪو گوڙ ڪونه ٻڌو ڪنن سان. سي ڪوهه پرين پسن، اهي ڪيئن محبوب پسندا، ڏسندا، جي سنجهي رهن سمهي، جيڪي سنجهي مئي سمهيو رهن. آلوڙو اکين، آيم ننڊ اڀاڳ کي، هاڻي هن ڀنڀور ۾، گهاريان ڪارڻ ڪن، اديون اوٺيئڙن، مون هيئن سين هاڃون ڪيو. آلوڙو اکين، ان اکين ۾ ڪو جهوٽو اچي ويو، آيم ننڊ اڀاڳ کي، مون کي ننڊ، نڀاڳي ننڊ جيڪا وڪوڙي وئي. هاڻي هن ڀنڀور ۾، گهاريان ڪارڻ ڪن، هاڻي هن ڀنڀور ۾ آئون ڪن جي ڪري گذاريان، اديون اوٺيئڙن، مون هيئن سين هاڃون ڪيون، اي ڀينر، انهن جتن منهنجي دل سان جو وڏو نقصان ڪيو. پٿر پير ڊگها ڪري جڏهن ستيون جي، تڏهن تني کي ساٿ ستي ئي ڇڏيو. پٿر پير ڊگها ڪري، پير ٽنگون سڌيون ڪري، پٿر تي معنيٰ بستري تي، پٿراڻي واري بستري تي جڏهن ستيون جي، جڏهن به ستيون آهن، تڏهن تني کي ساٿ ستي ئي ڇڏيو ته هي قافلي وارا انهن کي ستل ئي ڇڏي ويا آهن. وڏي جاڙ ڪيائي، جيئن ستينء پير ڊگها ڪري، در ڀر اڀينء، در ڀر اڀينء دوست جي، سڻ بڻ توء سواء، اصل آريء ڄام جي، سڳي تون نه سياء، پنهونء سين پيئي آء، تون نڀاڳي ننڊون ڪرين؟ وڏي جاڙ ڪيائي، تو وڏي غلطي ڪئي، جي ستينء پير ڊگها ڪري، ٽنگون ڊگهيون ڪري سمهي رهينء. در ڀر اڀينء دوست جي، توکي کپندو هو دوست جي در جي پاسي ۾ بيهي، سڻ بڻ تو سوياء ته هو انهن جيڪو پاڻ ۾ پيا سڻ بڻ ڪن يا جيڪي ڳالهائين پيا، هوند تون ٻڌين ها. اصل آريء ڄام جي، سڳي تون نه سياء. هن جي سياء ۾، معنيٰ خون جي رشتي ۾ ڪا تون سڳي ئي ڪانه هين. انهيء اصل آري ڄام سان، انهن ٻروچن سان پنهونء سين پيئي آء. تون نڀاڳي ننڊون ڪرين. تنهنجو واسطو پنهونء سان پيو آهي ۽ تون بدبخت ويٺي ننڊون ڪرين. اهو ڪم نه ڪميڻين، جيئن ستينء پير ڊگها ڪري، ننڊا نماڻين کي اوڀالا اچن. ليٽينء ڪيئن لطيف چئي، هاري ريء هوتن، سي ڪوهه پنهون پڇن، جي سنجهي رهن سمهي. اهو ڪم نه ڪميڻين، اهو ڪمذات زالن جو ڪم ئي ڪونهي. جيئن ستينء پير ڊگها ڪري، جيئن تون ٽنگون ڊگهيون ڪري سمهي رهينء. ننڊا نماڻين کي، جيڪي به نماڻيون يا عاجز آهن، انهن کي ننڊ جي ڪري اوڀالا اچن، انهن کي طعنا سهڻا پون ٿا. ليٽينء ڪيئن لطيف چئي، هاري ريء هوتن، اي هاري اي نادان تون لطيف سائين ٿو چئي ته پنهنجي محبوب کان سواء ڪيئن تون ليٽي پئينء؟ سي ڪوهه پنهون پڇن، جي سنجهي رهن سمهي، جيڪي سنجهي مئي سمهيو ٿا رهن، اهي پنهونء جو ڇو ٿيون پڇن؟ ستينء سواري، منهن ويڙهي موئن جيئن، ڏٺئي نه ڏيرن جا چوڌاري چاري، چيلها ويچاري، پنهون نيائون پاڻ سين. ستينء سواري، منهن ويڙهي موئن جيئن، پنهنجو منهن ڍڪي مئلن وانگر تون سوير ئي سمهي رهينء. ڏٺئي نه ڏيرن جا چوڌاري چاري، تو پنهنجي ڏيرن جا اهي چاري جاسوس، چوڪيدار، چوڌاري ڪونه ڏٺا؟ چيلهائي ويچاري، اي ويچاري تنهن جي ڪري پنهون نيائون پاڻ سين، پنهون پاڻ سان گڏ کڻي ويا. ستينء سنجهيئي، منهن ويڙهي مئن جيئن، اوجاڳو اکين کي ڄاتوئي نه ڏيئي، هٿان تو پيئي، ٿي ڪچو ڪيچن کي ڪريين. ستينء سنجهيئي، سنجهيئي سمهي رهينء. منهن ويڙهي مئن جيئن، مئلن وانگر منهن کي ويڙهي، ڍڪي، اوجاڳو اکين کي ڄاتوئي نه ڏيئي، تو پنهنجي اکين کي اوجاڳو ڏنو ئي ڪونه، اها شيء تو ڄاتوئي ڪانه. هٿان تو پيئي، تنهنجي هٿان ٿي، ٿي ڪچو ڪيچن کي ڪرين، ڏوهاري پئي ڪيچن کي ڪرين. اوجاڳو اڄاڻ، ڪيئي نه ڪميڻين جيئن. آساري ايهي پر، پوي ڪيچن سين ڪاڻ، ٻانهي چاهيين پاڻ، ٿي سڄيون راتيون سمهي. اوجاڳو اڄاڻ، اي اڻ ڄاڻ، اوجاڳو، ڪيئي نه ڪميڻين جيئن، جي ڪم ذاتون هونديون آهن مايون، انهن وانگر تو ڪيو ئي ڪونه. آساري، ايهي پر، اي غافل، انهيء طريقي، پوي ڪيچن سين ڪاڻ، انهن ڪيچن سان ڪاڻ پوندي آهي، ان ۾ جيڪو آهي سو نقص اچي ويندو آهي. ٻانهي چاهيين پاڻ، پاڻ کي سڏائين پئي ته آئون ٻانهي آهيان، ٿي سڄيون راتيون سمهي، سڄيون راتيون ستي پئي آهين. جيڏيون جم سمهو، ننڊ ويرياڻي هوء، متان منجهي رهو، واڪا ڪري ويڙهه ۾. جيڏيون جم سمهو، اي سرتيون، ڪڏهن نه سمهجو، ننڊ ويرياڻي هوء، ننڊ دشمن اٿو. متان منجهي رهو، ائين نه ٿئي جو متان منجهي رهو، منجهي پئو، واڪا ڪري ويڙهه ۾، جنگ ۾، دانهون ڪري. وائي، گلا ڪام ڪري منهنجي شهر ڀنڀور ۾. سسئي ٿي چئي ته منهنجي شهر ڀنڀور ۾ ڪير به گلا نه ڪري. جنهن وڻ هيٺان هليا سڄڻ سانگ ڪري، جنهن وڻ جي هيٺان هي محبوب سانگ ڪري معنيٰ سينگار ڪري يا سنگت ڪري هليا آهن. لامون تنهن وڻ سنديون لوڏيان لايان ڳري. انهي لامون تنهن وڻ سنديون لوڏيان لايان ڳري. انهي وڻ جون ٽارين کي اوندهه لوڏيان وري پنهنجي سيني سان انهن کي لڳايان. جو سينگار سرتين سو مون ناهي ڳري. جيڪو سينگار سرتين وٽ منهنجي جيڏين وٽ آهي، اهو مون وٽ ڪونهي. جهڙي تهڙي حال سين وڃان پير ڀري. پوء هاڻي جهڙو حال آهي مون کي گهرجي ته آئون پنڌ ڪري وڃان. قضا جا ڪريم جي ڪنهن کي ڪين نه ٽري. الله پاڪ جو امر جيڪو آهي سو ڪنهن تان به ڪونه ٿو هٽي. جيڪي لکيو لوح قلم ۾ پاريان سو پري. جيڪي منهنجي نصيب ۾ لکيل آهي اهو پاريان پئي اهو سو پري پيو اهو پورو ٿئي پيو. والله اعلم.